هڪ بار نه منگلو رام کي گهرجي چيو ته منگلو وڃ ڀائي هي رات جو ڏيئو ٿو ٻري ننڊ نٿي اچي. پراڻي زماني ۾ وڏو ڏيئو پيو ٻري ڏيئو وسائي ته ننڊ اچي. هاڻ منگلو کان اٿڻ نه پيو پسائي ڪير ڪمبل لاهي وڃي وري ڦو ڪري وري ڏيئي کي وري واپس اچي ٿڌ ۾. ته چيائين اگر ڳالهائڻ سان ئي ڪم هلي وڃي ته هڏ بچي پوندا. چيائين گرو جي موندي آنک ڪهون ڪڇ ناهي. اکيون بند ڪيو ته ڇا جو ڏيئو ڇا جا اهي روشني ڇا جا پرڪاش. گرجي سمجهي آ ڪي چيلو نه مليو آ گرو ئي مليو آ. گرجي اٿيا ويچارا وڃي ڦوڪارو ڏنئون. وري چيائون صبح جو ڀائي بنگلو ڏس ته هوء گانء ٻڌل پئي آ برسات ٿي پئي. چوڻ لڳو گرجي ٻنڌن کولڻ چيلي جا ڪم آهن. اهي ٻنڌن کولڻ ته گروء جا ڪم ٿيندا آهن. گروء جو ڪم مان ڪيان؟ نه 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 اها اوگيا مان نه ڪري سگهندم. ايڏو مها پاپي ناهيان. گرجي ويا گانء ڇوڙي آيا. وري ٿوري دير کان پوء چيائون، ڏس برسات بند ٿي ڀلا. وري چيائين، گرجيء کي ويهڻ ڪونه ٿو اچي نه. هي ڪر، هو ڪر، چپ چاپ پنهنجو ڀڄن ڪر. ايتري ۾ ٻلي آئي. چئو هري رام. چيائين، گرجي آئي اٿو، آئي اٿو. ڪير آئي آ؟ برسات؟ چيائين، نه ٻلي آئي اٿو. ان کي ٿورو هٿ گهمائي ڏسو. ٻليء کي هٿ گهمايان؟ ڇو؟ چيائين، گيلي آ ته پاڻي ڪري ٿو ۽ سڪي آ ته برسات نٿي ڪري. چيائين، هاڻي ٻليء کي پڪڙيان پهريون، مان هٿ گهمايان. گرجي وڃي ڏسي آيا. ايتري ۾ هڪڙو شرڌالو ويچارو شڌ گيهه جا بڙيا لڏون کڻي آيو، بونديء جا. ها ها. بڙيا لڏون کڻي ڪري اچي ٺاڪرجيء کي ڀوڳ لڳايائون ۽ چوڻ لڳا، منگلورام! ديسي گيهه جا شڌ لڏون آيا اٿئي پرساد ۾ ڀائي، ڀوڳ لڳائيندين ڇا؟ پرشن واچڪ چن، کائبو ڇا؟ منگلورام سامهون آيو ڊڪ پائي چوڻ لڳو گرو جي ڪلهه کان وٺي ڪري توهان جي ٽي ٽي آگيائن جو النگهن ڪيو آ چوٿون وچن نه مڃيندم ته گهور نرڪ پوندم ان ڪري ترنت جو مان هن مهل ئي کائي وٺندم چئو هري رام.